السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو کیسے ہیں آپ لوگ؟ میں امید کرتا ہوں آپ لوگ بہت اچھے سے ہوں گے، اور اللہ کی بارگاہ میں دعا کرتا ہوں اللہ تبارک و تعالی آپ کو دونوں جہان کی بھلائیوں سے مالا مال فرمائے، آپ کے ہر مقصد میں کامیابی عطا فرمائے۔ دوستو آج کی اس ویڈیو میں انشاءاللہ ہم ایک بہت پیاری دعا کو لے کر کے آپ کی خدمت میں حاضر ہیں۔ سب سے پہلے میں دل سے آپ کو ماہ شعبان المعظم کی دل سے مبارکباد پیش کرتا ہوں، یعنی شب برات کے مہینے کی آپ کو تہ دل سے مبارکباد پیش کرتا ہوں۔ دعا کرتا ہوں اللہ کریم آپ کو حضرت اویس قرنی رضی اللہ تعالی عنہ کے فیضان سے مالا مال فرمائے۔ دوستو یہ مہینہ بہت ہی برکت والا ہے۔ اسی مہینے میں آج کی اس ویڈیو میں ہم آپ کو ایک ایسی دعا سنانے والے ہیں جس دعا کو سنتے ہیں اگر آپ کاروبار کی تنگی دور ہو جائے گی، آپ کے رزق کی مال و دولت کی تنگی دور ہو جائے گی، آپ کے گھر میں اگر تنگ دستی ہے یا حالات خستہ ہیں یا پیسہ نہیں رکتا ہے، پیسہ آتا ہے چلا جاتا ہے، یا آپ کے گھر میں بیماریاں زیادہ رہتی ہیں، یا آپ کے گھر میں جھگڑے زیادہ ہوتے ہیں، یا آپ کے گھر میں کسی بھی طرح کی کوئی بندش ہو چکی ہے، جادو جن جنات جیسے معاملات ہو چکے ہیں، آپ کے مکان، دکان، کاروبار، بزنس پر کسی بھی طرح کی کوئی دقت پیش آ رہی ہے، انشاءاللہ آپ اس دعا کو دل سے سن لیجئے۔ صرف 11 بار دل سے اگر آپ اس دعا کو سن لیتے ہیں تو اتنے برکت والے مہینے میں، شب برات کے مہینے میں، شعبان المعظم کے مہینے میں انشاءاللہ تبارک و تعالی آپ کی قسمت ضرور چمکے گی، آپ کی تمام پریشانیاں دور ہو جائیں گی، آپ کی تمام حاجتیں اللہ کی بارگاہ میں قبول ہو جائیں گی۔ آپ کو سننا کچھ اس طریقے سے ہے، دن میں کسی بھی ٹائم آپ اس دعا کو سن سکتے ہیں۔ تھوڑا ٹائم نکالیے، تنہائی میں بیٹھ کر، پاک صاف جگہ بیٹھ کر آپ کو 11 بار یہ دعا دل سے سننا ہے، پھر اللہ کی بارگاہ میں دعا کرنا ہے۔ آپ جو بھی مقصد اپنے دماغ میں رکھیں گے، جو بھی دعا کریں گے، جو بھی حاجت اللہ کی بارگاہ میں رکھیں گے، انشاءاللہ اللہ کی ذات پر امید رکھیے گا، اللہ آپ کی تمام حاجتیں قبول فرمائے گا۔ آپ کو بس یقین کامل کے ساتھ اللہ کی ذات پر مکمل بھروسہ اور یقین کے ساتھ اس دعا کو صرف سننا ہے۔ جو لوگ پڑھنا نہیں جانتے وہ یہ نہ سوچیں یہ ویڈیو ہمارے لیے بیکار ہے، ایسا نہیں۔ اس ویڈیو کو مرد حضرات، عورتیں، بوڑھے، بچے، جوان سبھی سن سکتے ہیں، اور سبھی اللہ کی بارگاہ میں دعا کریں۔ تمام عبادتوں کا جو مین مقصد مغز ہوتا ہے، گودا ہوتا ہے، وہ ہوتی دعا۔ اب آپ اسی دعا کو سن لیجئے۔ اس سے پہلے میری آپ سے گزارش ہے، اگر آپ ہمارے چینل پر نئے ہیں تو پلیز اسے دل سے سبسکرائب کر دیں اور وہ ویڈیو کو لائک کر دیں، اور بیل آئیکن دبانا بالکل نہ بھولیں، اور اس ویڈیو کو صدقہ جاریہ سمجھ کر تمام مسلمانوں میں ضرور پھیلائیں۔ آئیے اب ہم آپ کو سنانے جا رہے ہیں اسی دعا کی تلاوت کو، آپ دل لگا کر سن لیجئے، جس دعا کا نام ہے دعائے جمیلہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ بسم الله الرحمن الرحيم۔ بسم الله باسمه المبدي رب الآخرة والأولى الذي لا غاية له ولا منتهى له في السماوات العلى، الرحمن على العرش استوى، له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى، وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى، الله لا إله إلا هو له الأسماء الحسنى،
الله العظيم عظيم العظماء دائم النعماء قاهر العداء الرحمن العاطف على خلقه برزقه المعروف بلطفه العادل في حكمه العالم في ملكه رحيما بخلقه رحيم الرحماء عالم العلماء بصير البصراء غفور الغفراء باعث الأنبياء صاحب الأولياء سبحانه قادر على ما يشاء قدير سبحان الملك الحميد ذي العرش المجيد فعال لما يريد رب الأرباب ومسبب الأسباب وسابق الأسباق ورازق الأرزاق وخالق الخلائق وقادر المقدور وقاهر المقهور وعادل في يوم الحشر والنشور إله الآلهة جامع الناس يوم الواقعة ربنا غفور رحيم حليم شكور الأول القديم خالق العرش العظيم والسماوات والأرضين وهو السميع العليم قابل التوبة شكور حليم غفور رحيم والحمد لله رب العرش العظيم هو الأول والآخر والظاهر والباطن والدائم الرازق للخلائق والبهائم صاحب العطايا ودافع البلايا يا من يشفي السقيم ويغفر الخاطئين ويبوء النادمين ويعفو الظالمين ويحب الصالحين وينجي المغمومين وينذر المنذرين ويستر المذنبين ويؤمن الخائفين سبحانك لا إله إلا أنت الكريم المعبود كثير العطايا وغافر الخطايا ساتر العيوب شكور رحيم عالم ما في الصدور منبت الزروع والأشجار ومدبر الليل والنهار فالق الحبوب خالق السماوات والأرض غني عن الخلائق قاسم الأرزاق علام الغيوب مذهب الهموم أنت الذي سجد لك سواد الليل ونور النهار وضوء القمر وشعاع الشمس وضبي الماء وخفيق الشجر إلهي أنت الذي ليس كمثله شيء وهو على كل شيء قدير وأنت الذي تعلم السر والعلان
والإعلان وما في القلوب إلهي أنت الذي تعفو عن المعاصي بعد أن يغرق في الذنوب إلهي أنت الذي قلت لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم وأنت بقولك صادق لست بمكذوب نجني يا الله من الكرب العظيم والغم وأنت غياث كل مكروب ومصروف مظلوم وأنت على كل شيء قدير واحفظني مولاي من آفات الدنيا والآخرة ولا تفضحني يا سيدي على رؤوس الخلائق خاصة في يوم الموعود الله أكبر والله أكبر والله أكبر كبيرا لا ضد له ولا ند له ولا جور له ولا شبه له ولا حد له ولا عد له ولا مثل له ولا كفو له ولا نزير له ولا زير له لا وزير له ولا شريك له في الملك أسألك يا عزيز يا عزيز يا عزيز أن تعززني بالعزة والعظمة والكبرياء والهيبة والقدرة والجبروت يا الله يا الله يا الله يا رحمن يا رحمن يا رحمن يا رحيم يا رحيم يا رحيم أن تريني في منامي لقاء نبيك وما رجوت منك وأكرمني بمغفرتك خطيئتي إنك على كل شيء قدير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم يا حنان يا منان يا ذا الجلال والإكرام أشهد أن كل معبود من دون عرشك إلى منتهى قرار الأرضين باطل ما خلا وجهك الكريم آمنت بأن لا إله إلا أنت رضيت ربنا يا غياث المستغيثين أغثني من النار ونجني من سخطك وأجرني من عذابك فرج عني شر كل خلقك وارزقني رزقا واسعا مباركا حلالا طيبا لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام اللهم أغنني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وفهم بفضلك عن من سواك إلهي خلقتني ولم أكن شيئا ظلمت نفسي وارتكبت المعاصي وأنا مقر بذنوبي يا رب اغفر لي إنا غفرتني يا رب فلا ينقص من ملكك شيء وإن عذبتني يا رب فلا يزيد في سلطانك شيء يا رب تجد من تعذبه غيري وأنا لا أجد من يغفر لي ذنوبي غيرك يا غفور يا رحيم يا ذا الجلال والإكرام ويا أرحم الراحمين وصلى الله على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين
वसल्लम तस्लीमा कसीरा कसीरा बिरहमतिक या अरहमर राहिमीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहुम्म सल्लि अला सय्यिदिना मौलाना मुहम्मद व अला आलि सय्यिदिना मौलाना मुहम्मद व बारिक वसल्लम सल्लल्लाहु व सल्लम अलैका या रसूलल्लाह। अल्लाहुम्म सल्लि अला सय्यिदिना मौलाना मुहम्मद व अला आलि सय्यिदिना मौलाना मुहम्मद व बारिक वसल्लम सल्लल्लाहु व सल्लम अलैका या रसूलल्लाह। اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله عليه وسلم.